السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش باش ہو؟ اللہ کرے تساں ٹھیک ہوسو۔ سویرے دا 10 the time تھیندا پئے تے میݙے ݙو عزیز اڄ ایں دنیا فانی توں رخصت تھی ڳئے ہن، ہک محبوب احمد تے ٻیا عبدالرحیم خان، بٹہ غلام علی دے اتے تے ٻیا بکھر واہ دے اتے۔ موسم وی خراب ہا۔ اللہ تبارک و تعالیٰ ݙونہائیں کوں جنت اچ اعلیٰ مقام عطا کرے، پسماندگان کوں صبر جمیل، اجر عظیم عطا کرے۔ اے ویڈیو وچ پچھوں ݙیہدے بس، اے لوہے دا ڈرم کٹیا تے ایندے وچ تنور بݨیا ہویا ہے۔ ایندے اتے تغاری ݙے رکھی نے تاکہ پُسے نہ، ٻالیں واسطے ولا روٹی جو پکیسوں۔ او انسان، اے ہن پکھی، جانور۔ اے سنگڑیے کھڑن، انہیں نہ اپݨا تنور کڄے، نہ انہیں کاٹھیاں لکا رکھن مینہ وا کنے۔ اے ٹردے ودن، پھردے ودن، کھندے ودن۔ ہݨ ایکوں اللہ دی ذات دے اتے تقویٰ آکھساں میں تاں۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ بارش دے وچ موسم دی خوشگواریت کوں ٻال بڑا انجوائے کرن۔ کھیݙدے ودن، درکدے ودن، لیکن خطرناک وی ہے کہ کوئی ایہو جہاں دھک لڳ پیا، اللہ معافی ݙیوے کوئی۔ آہا ہا ہا ہا۔ اے خان اپݨی فیملی کوں گھدی ویندے۔ رزق دی تلاش وچ اڳوں اڳوں آپ ہے، پچھوں ککڑیاں ہن۔ خیال کرائے کوئی ٻلا نہ ٻیٹھا ہووے۔ اچھا، بارش دے جتھاں ڈھیر سارے فائدے ہن کہ موسم خوشگوار تھی ویندے، اتھاں ساوݨ دی سوغات جیڑھی پنڈ ہے نا، اونکوں اے بارش ڈھیر سارا خراب کر ویندی ہے۔ اے پنڈ مرکا پنڈ۔ اے انتظار کریندی پئی ہے، میں کوئی کھنداں۔ سویرے دا ایہو تماشا ہے کہ ویڈیو بݨاوݨ واسطے ٻاہروں نکلو، بارش آ ویندی ہے۔ ہݨ میں چھت کمرے دے وچ آیا کھڑاں۔ کوئی ایکو دا مسئلہ ہووے ساؤنڈ وچ، اوندی وی معذرت پیشگی کریندا پیاں۔ کلہوکا کلتھوں دا ملک دے وچ جیڑھی سیاستدان خچ ماری کھڑن، یقین کرو میݙا دل ترٹ ڳئے۔ عوام روزمرہ زندگی دیاں ضروریات گھنݨ واسطے پریشان ہے، ماری ماری پھردی ودی ہے۔ ساکوں ایہو ݙسایا ڳیا کہ ڈالر مہانگا تھیندے، ہر شے مہانگی تھی ویندی ہے۔ ڈالر 227، 28 روپے پڄ ڳئے۔ اے کہیں ویلے وزیر اعلیٰ پئے بݨیندن، کہیں ویلے الیکشن پئے کرویندن، وت ولا وزیر اعلیٰ پئے بݨدے، وت پھڈا پئے ڳیا، سپریم کورٹ اچ ڳئے کھڑن۔ میں حیران ہاں، انہیں کوئی پرواہ ہی کائنی بھلی ملک دی معاشی صورتحال ہے کیا۔ اڳلے ݙینہہ ہک بندہ میکوں اپݨا بل بھیجی پیا گھر دا، اوں آکھیا تاریخ دا مہنگا ترین بل ہے اور 26، 27 روپے یونٹ چارج تھئے کھڑے ہن اوکوں۔ پتہ نہیں عوام بیچاری دا کیا بݨسی۔ یار سیاستدانو، ہک ڳالھ ہے وے، ہی عوام دے اتے تساں راج کرݨا ہے نا، پاکستانی عوام دے اتے۔ تے اگر عوام دے وچ ساہ ہوسی، تہاݙی سیاست وی تھیسی، تہاݙا سارا کجھ چلسی۔ جے عوام شودی ایویں ذلیل تے پچھے تہاݙی وی خدمت کریسن تے آپت اچ وی بھیڑ مرسن۔ اللہ پاکستان دی خیر فرماوے۔ میݙی ویڈیو پسند آئی ہووے تے چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں لائک کرے۔ میں پنڈ کھنداں، بارش کوں انجوائے کرینداں تے تساں اپݨا ڈھیر سارا خیال رکھݨے۔ اللہ تہاکوں آسانیاں نصیب فرماوے اور آسانیاں خلق خدا اچ ونڈݨ دی توفیق ݙیوے۔ میکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔